يلا يلا طيب. كل من صاحبه وياه وانا صاحبي غايب. كل من صاحبه وياه وانا صاحبي غايب، كل من ايده بيده هواي وانا بالعشق ذايب، وانا بالعشق ذايب، وما بطل ونين النوم، ما بطل ونين النوم الا ورجعت الغايب، وانا صاحبي غايب. الناس تجني الذهب، اسمع هذا الموال، الناس تجني الذهب وانا الفقر جاني، كلهم وصلهم فرح وانا الحزن جاني، يا رب شنو القدر شو مسوي وجاني، الحكم بي صدر غصبا علي ارضى، صحيح ارضى، القلب شبه خشبيب والشاط هو بس ارضى، يا زمن كافي زعل ارجوك بس ارضى، عاقولاني صرت كومة غنم جاني. تفهم محصان؟ لا. ها؟ لا. شوف انا فقر، انا اختي من الفقر، ما شوف ابوي احترق من الفقر. ليش تبيع داط وما بارد؟ شو تبيع؟ ده احكي لك قصة حياتي. تذكرون من اصيح. فخوي واحد فقر قال له ليش انت هيك وهيك؟ قال له انا وين ما اطب فقر، مو صحيح؟ قال له كوم تغنم جاني ليش؟ قال له ليش صرت عاقول؟ قال له العاقول شنو؟ العاقول مال الطليان. قال له صرت عاقول ايش قد مو فقر، انه شو جاني؟ كوم تغنم. كومه مال غنم. جدي ايش قد مو فقر هم جدك ناتوخ. فهم معنى الكلام، ماشي؟ هاي ما لك شغله بيها، هيش من تريد. ما عندي قطر الصبر اصبر على فرقاك، يومية كنا سوا نتلاقى انا وياك. ما عندي قطر الصبر اصبر على فرقاك، يومية كنا سوا نتلاقى انا وياك، قل لي وش بدلك يا ابو شاب، مو كنت انا هواك، مو كنت انا هواك، اني دقور الوفي، اني دقور الوفي، والله والله ما انسى. عناد بيهم اكثر وجه مال. هاي اكو شاب يحب شابه، قرايبه، قرايبه، فايش قال؟ قصة حب بيناتهم وصارت عرضة بيها بين النساء والقرايب، يعني قرايب امه ابن عمها يصير، ما ادري ابن عم، اي ابن عمها، كسر جام ما خلى شيء، مال المستشفى ما خلى شيء خوي، فتعب وين ما يروح تعب. ايش قال؟ ايش غنى له؟ قال امنيتي اغني ليش موالين. قال لوالدته، قال اغني موالتين، وهذا الموالين لازم اغنيه بعرسها. قالت له شلون؟ قال راح اغنيه قدامكم، مجتمع قرايبه خالاته وعماته، فقاعده منهم. فايش قال خطيه هو؟ قال اسمع هذا الموال الثاني، غنى هذا الموال. قال مريت في اكبر مآسي ولا اهلي حنوا علي. فما افتهم الكلمات، تلابس على الصوت. والله انت داخل قلبي. مريت في اكبر مآسي ولا اهلي حنوا علي، ويخزن العبرات صدري والدمع ينزل بدي. جرها جر جرها. بعد مريت في اكبر مآسي ولا اهلي حنوا علي، ويخزن العبرات صدري والدمع ينزل بدي، المن اشكي وبعد المن، على هاي المن اشكي وبعد المن، واللي يحب اكبر بلي بعيني ما اقدر اشوف الدنيا ظلمه لو ضوي. بعيني ما اقدر اشوف الدنيا ظلمه لو ضوية، بالجغيف باقي قلبي ونقرة زهية البني. جاني واحد.